هلي آ چاچا چڪلائي، هلي آ ماما چڪلائي، هلي آ تازو تازو چڪلائي. اڙي اهو ڳالهائي ڪيئن ٿو؟ ها لائي آ لائي، چڪو لائي، چڪو لائي، هي تازي لائي، تازو چڪو، چڪو لائي، چڪو لائي، لائي آ لائي، لائي چڪو لائي، چڪو لائي، لائي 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 لائي، هليو آ لائي، تازي لائي، چڪو لائي، هلي آ، هلي آ، چڪو لائي، چڪو لائي، تازي لائي، هلي آ، هلي آ، هلي آ، هن ۾ هن تي ڪيترو به وتو ٿو مان روزو کوليندا. وي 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 وي. 10 بجي ها ها به ويڏو ويهون ٿا، صحيح آهي، شام ويهون، روزو به آخري ٽائيم آهي. تازو تازو با لا بابا، آ بابا، چڪو هلي آ سائين، تازو تازو هلي آ سائين، چڪو لائي، چڪو لائي سائين، تازو تازو هلي آ چاچا چڪو لائي، هلي آ ماما چڪو لائي، هلي آ تازو تازو چڪو لائي. اڙي اهو ڳالهائي ڪيئن ٿو؟ ها موٽو. نه ماما. وري ته چئي ٻڌاءِ ماما. هي لائي، هي چڪو، چڪو لائي، ڇا چئي ٿي؟ هوڪو ڏيان ٿو. چئي ٿو نه چڪو هي لائي، چئي ٿو نه. هاڻي ٻيهر هوڪو. تازو تازو هلي آ ماما چڪو لائي، هلي آ ماما چڪو لائي، هلي آ. ماما چئي ٿو مان، ها نڀاڳا. تازي ته هلي آ چاچا چڪو لائي، هلي آ ماما چڪو لائي، تازو تازو. اڙي ڇا ڳالهائي ٿو پيو؟ توکي فضيلت پي ويو. روزي ڪيا ته ماما. روزي ڪر ته چڪو لائي آهي، هيڙي هوندي تون. ماما ڳالهه ٻڌ. ها. هي چڪو، هي لائي، ڇا ٿيو؟ چڪو لائي ماما، هي چڪو، هي لائي، ڇا ٿيو؟ چڪو لائي ٿيو نه. يار هي توکي چئي ٿو چڪو لائي آ تون. اري مون وڏو چڪو لائي آ نه. هي بابا ٿورو تيز چئي. هي لائي، چڪو لائي، چڪو ڇڏي، ڌنڌو ڪرڻ ڇڏي. چڪو لائي، چڪو لائي، هلي آ، هلي آ، تازو تازو، ها اچ ماما چڪو لائي، هلي آ ماما، هلي آ، هلي آ، لائي تازي لائي، چڪو لائي، هلي آ چاچا چڪو لائي، هلي آ ماما. چڪو لائي ماما، چڪو لائي. ڇا ٿي کيرا؟ ڇا ٿي؟ مازا ته مون کي اهو ته ٻڌاءِ يار، لوسي جي معنيٰ ڇا آهي؟ جاتو ٽپان ٿو، هر ڪو مون کي چئي ٿو تون وڏو لوسي آ. لوسي معنيٰ اسپيشل، معتبر، عزت وارو ماڻهو. خانداني ماڻهو، معتبر، ها، ليجنڊ. لوسي، لوسي. ماما. ها، تون تون. لوسي. ماما. لوسي، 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 لوسي. الائي ڪنهن ڀڙڪايو لوسي. هي به رمضان ۾ لوسي ڪندو. السلام عليڪم سنگت، مان توهان جو پنهنجو مولائي ابي سومرو. اڄ اسان جو يوٽيوب جو وڊيو، ان ۾ سک جو ڪردار هو، ڇو ته ڪري اسان جا جيڪي به سنڌ ۾ يا ٻاهر جيڪي به اسان جا ديوان دوست رهن ٿا، اسان جي خواهش هئي، انهن جي خواهش هئي ته اسان جي ديوانن تي به وڊيو ٺاهيو. اڄ اسان جون انهن جون محبتون آهن، اهي اسان جي هر خوشي ۾ شامل ٿيندا آهن، اسان به اڄ انهن جي خوشي ۾ شامل ٿيا آهيون. لو يو. هڪڙو فوٽو ڪڍ.